بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙیہاڑ ہے، 14 رجب المرجب، 15 جنوری دی تاریخ تے اڄ 2 ہیوے مانگھ دی تاریخ۔ میݙا خیال ہے اینکوں ماہواں چھلا سݙیندن۔ او ݙس ڳئے وے، تکڑے تھیوائے پالے کنے، سی کنے۔ اڄ ویڈیو دے آغاز دے وچ ہی میں اظہار تعزیت کریساں اپݨے پیارے بھرا ملک حمید صاحب نال، چلتا پھرتا گڈولا چینل انہاں دا، انہاں دے والد محترم ایں دنیا توں رخصت تھی ڳن۔ اللہ تبارک و تعالیٰ تہاݙے والد دے درجات بلند کرے، تہاکوں صبر جمیل اور اجر عظیم عطا کرے۔ زندگی موت اللہ دے وس ہے۔ ملک حمید صاحب پریشان نہیں تھیوݨا۔ میݙا والد صاحب گزار ڳئے، ڈھیر لوگ تہاݙے نظریں دے سامݨے گزر ڳئے ہوسن۔ اللہ دی کرم نوازی ہے، کمی محسوس تھیندی ہے، لیکن او صبر انسان کوں ݙے ݙیندے۔ تساں صبر کرݨا ہے۔ اللہ دی چیز اللہ گھن گھندے، اساکوں الحمدللہ آکھݨا چاہیدا ہے۔ بہرحال، جیڑھا تہاݙے اتے چٹکا تھئے، ایندا اساکوں افسوس ہے۔ اللہ انہیں کوں جوار رحمت جاہ ݙیوے۔ ݙوجھے ہک انسان دا ٹر ونڄݨ، اوندا ہی میں ذکر ضروری کریساں۔ ساݙے علاقے دے مشہور و معروف نعت خوان ہن غلام فرید نون صاحب۔ انہیں کوں لوگ بڑا توجہ دے نال سݨدے ہن، ثنا خوانی کریندے ہن، نعت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھدے ہن محافل دے وچ۔ بڑی پیاری اور بہت اچھی آواز ہے انہیں دی۔ او رات ہارٹ اٹیک دے باعث اللہ کوں پیارے تھی ڳن۔ اڄ 3 وڄے انہیں دا جنازہ ہا۔ اللہ تعالیٰ انہیں دے وی درجات بلند کرے۔ میکوں پرسوں والے ݙیہاڑے قرآن خوانی تے ملین۔ خوش باش ہن، ٹھیک ٹھاک ہن، موٹر سائیکل تے چڑھے ودے ہن، اپݨا موٹر سائیکل چھکے نے، ایویں میݙے نال ملاقات تھی ڳئی ہے، سلام دعا تھئی ہے۔ لیکن اے ہک حقیقت ہے کہ اڄ او زمین دے تلے ونڄ ستن۔ ایویں اساں تساں سارے جیڑھے ڄلݨے، اللہ تعالیٰ سارے ٹر ونڄݨ والے دی مغفرت کرے اور ساݙے اتے وی اپݨا رحم کرے۔ اللہ تعالیٰ سارے ٹر ونڄݨ والے دے اتے اپݨی رحمت کرے، اساݙے اتے ہی اپݨا کرم کرے۔ ٻی ویڈیو دے وچ ڳالھ کریسوں اڄ ٹک ٹاک the لعنت جیڑھی ساکوں چمبڑی ودی ہے، اے ساکوں وݙے گھاٹے ݙتی ودی ہے۔ اوندے بعد داجل دا ذکر کریساں میں۔ داجل دے وچ ہک برادری دا تہاکوں پہلے ݙسیا ہم کہ انہیں تہیہ کیتے۔ او تہیہ کیا ہا؟ ولا ہݨ نویں ڳالھ داجل دی کیا ہے؟ اے اگر سݨنی ہے تے ویڈیو تہاکوں پوری ݙیکھݨی پوسی۔ ویڈیو ہمیشہ ݙیکھݨ دے واسطے پہلی دفعہ آئے ٻیٹھو، چینل کوں سبسکرائب نہیں وے کیتا، اینکوں سبسکرائب چا کرو۔ ولا میں آ کے ویڈیو شروع کرنا پیا۔ جی، میں امید کرنا تساں چینل کوں سبسکرائب کر گھدا ہوسی، میں تہاکوں خوش آمدید آہداں۔ گزارش ہے کہ جیڑھا ٹک ٹاک ہے نا، سوشل ایپ ہے، اے اساݙی زندگی دے اتے بڑے گہرے اثرات مرتب کریندا پئے۔ ساݙے ٻال ٻچے ہوون، تقریباً ہر بندہ اینکوں یوز کریندا پئے۔ کجھ لوگ پازیٹیو یوز کریندے پن، کجھ لوگ ایندا نیگیٹو یوز ہی کریندے پن۔ نیگیٹو یوز کوں چھوڑ کے پازیٹیو یوز دی ڳالھ کروں تے ٻہوں سارے لوگ روزگار ایندے ذریعے حاصل کریندے پن۔ اپݨا ٹیلنٹ ݙکھا کے، پازیٹیو ڳالھ کر کے روزگار کمیندے پن، بہت اچھی ڳالھ ہے۔ بعض نوجوانیں کوں کریز ہوندے، مطلب، مختلف تھوڑا جہاں ویڈیو بݨاوݨ دا۔ کئی دفعہ ݙسیے سے خبریں دے وچ، تسیں پڑھدے سݨدے ہوسو، کوئی نوجوان سیلفی بݨیندے ہوئے ٹرین دی زد اچ آ ڳئے، کوئی نوجوان سیلفی بݨیندے ہوئے پیر پھسلݨ نال پہاڑیں کنوں کھائی اچ ونڄ پئے۔ کئی جاناں ضائع تھی ڳئن۔ اس قسم دیاں خبراں متعدد دفعہ تساں سݨیاں ݙٹھیاں ہوسن۔ اللہ تعالیٰ معاف کرے، انسانی جان دی اہمیت ہے۔ اینکوں ایویں کھیݙ کھیݙ دے وچ ضائع کر ݙیوݨ، میݙا خیال ہے کفران نعمت ہے۔ ویڈیو بݨاؤ، ضروری نہیں کہ ایسی ویڈیو بݨاؤ کہ زندگی ونڄݨ دا ݙر ہووے۔ اے لاہور دی ڳالھ ہے، ماڈل ٹاؤن لاہور دے وچ ݙو بھرا آپس دے وچ ٹک ٹاک the video بݨیندے پئے ہن۔ ہݨ میکوں اے سمجھ نہیں آندی، پستل چا کے ویڈیو بݨاوݨ دی کیا ضرورت ہوندی ہے؟ بعض لوگ ایویں شیخی مارݨ واسطے اسلحہ شسلحہ نمائشاں کریندن، ولا پرچے تھی ویندن، ڈھکیندے ٻدھیندے ہی ہن، بھوڳ بھڳیندن۔ اے نوجوان ہی پستل نال ویڈیو بݨیندے پئے ہن۔ عبدالرحمن تے عبدالمنان اے ݙو بھرا ہن جیڑھے ویڈیو بݨیندے پئے ہن۔ پستل نال چونکہ ویڈیو بݨیندے پئے ہن، ہیں دوران پستل چل ڳئے، گولی چل پئی ہے، گولی نوجوان کوں سینے دے وچ لڳ پئی ہے۔ اونکوں ایمرجنسی دے وچ فوراً ہسپتال نیتے نے بھئی ٹریٹمنٹ کرواؤں، لیکن او جاں بر نہیں تھی سڳیا۔ ہݨ میکوں ݙساؤ، او ٻال کہیں دا لخت جگر ہا، اوندے دوست ہوسن، اوندے احباب ہوسن، پوری فیملی ہوسی۔ کیا ہتھ آیا ایہو جہی ویڈیو بݨاوݨ دا؟ تساں کجھ ڈفرنٹ ݙکھالݨ دے چکر دے وچ اپݨیاں زندگیاں ڳال کھڑدو، تہاکوں کون سیاݨا سݙیسی؟ بے شک کرو ایندے اتے کم کار، لیکن ایں حد تک نہ ونڄو کہ اپݨی زندگی خطرے اچ پا گھنو۔ اللہ ایں نوجوان دی مغفرت کرے۔ ہݨ آندوں ویڈیو دی آخری ڳالھ والے پاسے۔ میں تہاکوں ݙسیے کہ داجل قصبہ ہے، تحصیل جامپور دا، ضلع راجن پور دا۔ ایندی ہک برادری کجھ ݙینہہ پہلے اعلان کیتا ہا کہ اساں قل کریسوں لوکیں دے، فوت تھیوݨ والیں دے قل خوانی کریسوں، قرآن وی پڑھسوں، دعائیں وی منگسوں، لیکن چاول کائنا چڑھیسوں۔ اور ایں ویلے تک میݙی معلومات وچ جیڑھا کجھ آئے، او اے ہے کہ انہیں لوکیں قل خوانی دے اتے چاول کائنی بݨائے۔ او کھجوراں تقسیم کریندن چا، یا چݨے پھلی ونڈ کرہیں تے بھگتا چھوڑیندن کم کوں۔ ٻہوں اچھا کم ہا، کیونکہ لوگ ادھار پور چا کرہیں، قرضے چا کرہیں، سود تے ہی حتیٰ کہ پیسے چا کرہیں لوگ قرآن خوانیاں کریندے۔ جیڑھے ویلے او کھا پی سارے ویندن پئے، پچھے قرضے والا در بھنیندا کھڑا ہوندے تے اساں ودے ہوندوں منہ لکیندے۔ اے سارا کجھ ہے توفیق دے نال۔ اگر اللہ تبارک و تعالیٰ تہاکوں توفیق ݙتی ہے تے تساں طعام پکاؤ، اگر نہیں ݙتی تاں ضروری کائنی۔ ادھار چا کرہیں، سود چا کرہیں یا گھر دی کوئی چیز ویچ کرہیں تے دیگاں لازمی پکاوݨ۔ ٻہوں اچھا مستحسن قدم ہا، اساں ایندا ذکر کیتا۔ اڄ تہاکوں ہک انوکھی شادی دا حال ݙیساں۔ اے وی داجل دے وچ تھیندی پئی ہے۔ داجل دے ہک معروف کاروباری شخص ہن، میاں محمد انور سلیم صاحب۔ اے پیسٹی سائیڈ دا، کھاد دا کم کریندن، زرعی ضروریات مطلب سیل کریندن۔ ٻہوں اچھے انسان ہن، میں پرسنلی ڄاݨدا انہیں کوں۔ ٻہوں ہمبل اور شاندار انسان ہن۔ اللہ انہیں دے رزق دے وچ برکت ݙیوے۔ اے ٻال دی شادی کریندے پن۔ اے تساں کارڈ ہی ݙیہدے پیو، انہیں پروگرام شیئر کیتے فیس بک دے اتے۔ ولا لکھے نے ہک عجیب و غریب تحریر۔ او تحریر اے ہے کہ میں ٻال دی خوشی کریندا پیاں، دور دے دوستاں کوں تکلیف کائنا ݙیساں۔ میں صرف اپݨی برادری اور اپݨے رشتے داریں کوں سݙیساں۔ جیڑھے دوستیں نہیں گزر سڳدی، انہیں کوں سݙیساں۔ میں جیڑھے جیڑھے دوست بھرا کوں شادی دے اتے نیندراں ݙے آیاں، پیسے ݙے آیاں یا کوئی تحفہ ݙے آیاں، اے میں تحفہ سمجھ کریں ݙتا ہا تہاکوں۔ تحفے ریٹرن نہیں تھیندے، واپس نہیں کیتے ویندے۔ لہذا جیڑھا بھرا ای میݙی شادی تے تشریف گھن ہوسی، او اے سݨ گھنے کہ میں نیندر وغیرہ کائنا گھنساں۔ اساں دوست اکثر ایویں ڈسکشن کریندے رہ ویندوں۔ مطلب میکوں ہک دوست پٹھان دے ہک دی ڳالھ سݨویندا پیا کہ او میݙا دوست ہے پٹھان، پٹھانیں دے وچ رواج کائنی پیسے گھنݨ دا۔ او شادی بھگتائی اسی، شادی بھگتا کے جیڑھے ویلے نکلیوں، او آہدے، "یار کمال ہے، یہ کوئی ہم نے ہوٹل پہ کھانا کھایا ہے؟" اوں آکھیا، "کیویں سئیں ہوٹل دے اتے؟" اوں آکھیا، "یار، یہ جو لوگ آئے ہیں، یہ آپ کے مہمان تھے، آپ نے ان کو بلایا تھا، انہیں کھانا کھلایا، تو پھر باہر پیسے لینے کے لیے کیوں بٹھا دیے بندے؟ پیسے تو نہیں لینے چاہیے نا۔ اس کا تو مطلب یہی ہوا کہ ہم نے ہوٹل پہ کھانا کھایا ہے، بل دے رہے ہیں ہم۔" او پٹھان دی ڳالھ صحیح ہے۔ اگر اللہ ݙتی ہے توفیق، خوشی کریندے پیو، محدود بندے کوں چا سݙو۔ او دوست ہی تھی سڳدن، او برادری دے بندے تھی سڳدن۔ انہیں دی جیڑھی تواضع حسب توفیق کر سڳدو، کرو چا۔ ولا انہیں کنوں جیڑھا ہے گھنو کشا نہ۔ ٻہوں سارے بندے چک ویندن، غریب بیچارے۔ تساں تاں دعوت پٹھیندو، انہیں کنے نیندر کائنی ہوندی، او نہیں آ سڳدے۔ پچھے ولا ہک ٻئے دے اتے کاوڑے ودے ہوندوں۔ اے ڳالھ ایویں رہ ڳئی۔ ٻی ڳالھ ای ہے، مسئلہ ہے او وی، اینکوں سوچݨا پوسی۔ ٻہوں سارے میں بندے ݙٹھن جیڑھے نیندر نہیں گھندے، لیکن جیڑھے ویلے او ولا انہیں دی شادی دے اتے ویندن، او معیوب سمجھیندن کہ ساکوں سی ݙیکھ آئے، شادی کھادی ڳئے پیا، نیندر نہیں سی ݙتی۔ انہیں کوں اے ڳالھ اوں ویلے بھلی کھڑی ہوندی ہے کہ بھئی اے بندے اساں کنوں کشا کائنا گھدی ہے، لہذا نہیں پیا ݙیندا، تاں ٹھیک ہے۔ اے ضرورت ہے کہ سارے لوگ اپݨے اتے نافذ کرن اور بحیثیت معاشرہ ساکوں ایندے واسطے جدوجہد کرݨی پوسی۔ میں آواز اٹھائی ہے، تساں میرے نال ہیوے، چاہندو کہ شادیاں دے اتے اے نیندراں شیندراں نہ گھدیاں ونڄن، تے میݙا ساتھ ݙیو، کمنٹ دے وچ ݙسائے، اپݨی رائے دا اظہار کرائے۔ ویڈیو لڳی ہووے چنڳی، اینکوں چا کرائے شیئر کہیں دوست دے نال۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے کل ملسوں ٻی ویڈیو نال، فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔